کملوک پرک پیری بی بی، واجہ براہم ہان ہم نبشتہ۔ رند چہ من اوکے؟ جی۔ من تیارم گڑا۔ بلے، بوان استاد۔ بادشاہیں رادمان ماہوک ءِ اوبادگانی اولی کردار۔ مہبانو سباہ ءَ پگاہ چہ بمپور ءِ جوشکانی بال ہورگ ءَ پیسر کہ چہ پر بریں کنرانی سرا بال ہورنت، وابا جاہ جنت تاں وتا پہ اولی گاڑیا کہ دیم پہ پہروا روت برسینیت۔ راہی ہم زوتر پاد کئیت، چیا کہ زانت مہبانو وتا پہ اے قومی بلہ جلانی سرگوست ءِ اشکنگ و زانگا ہر داب منتگ سباہ ءِ سرا چہ ساعت 10 ءَ پیسر وتا پہروا رسینیت۔ پمیشکا زوتر پاد کئیت، گونڈکیں وہدے ڈنا ہوائے تازگ کنت، کئیت، چائی و رگبندے پہ وت و مہبانوا تیار کنت و نندیت۔ انچوش کہ آئیا پیشجاری کرتگ، انگت ساعت 10 نہ بوتگ کہ دروازگ ءِ ٹہکگ چست بیت۔ مہبانو توکا کہ مان بیت، تہ گندیت کہ رنگینگیں پرزونگے ایر انت و شریں مہمانی رگبندے تیار انت۔ دیم ترینیت، تو چہ کجا زانتگ کہ من رگبند نہ وارتگ و مہمانی رگبندے پرزونگ ءِ سرا نادینتگ؟ راہی کندیت و گوشیت، چہ بمپور ءِ جوشکانی سباہ ءِ توارا کہ چہ شمئے آ وشبریں کنر ءِ سرا بال ہورنت، زانتوں کہ تو بے رگبندا مروچی وتا رسینئے۔ مہبانو گوشیت، نہ، نہ، اگہ ترا ہچ مگوشئے، کم کم ما حجازیانی دروگیں پیغمبرانی پیما غیب گویی ءِ دعوایا ہم کنئے۔ بلے بیا زوت زوت وریں کہ نوں منا پہ اے قومی ننگریں سردارانی کردار ءِ اشکنگا چہ پیشا اشتاپتر انت۔ تہ گڑا زوت و اشتاپی رگے بندیت و راہی دیم ترینیت۔ جی بلے، اے قومی بوہیریں سالارانی سرگوست چش انت کہ وہدے کہ زابل ءَ دو ناروئی براتیں بلوچ سردار حکومت ءِ سرا جنگ و جیڑہ بنت، حاکمیں برات وتی سید ہانیں براتا گوشیت، تو پچے زرنج و زابل ءِ حکومتی سرا مدام گوں من اڑتگ ئے؟ بلوچانی مستریں بیہی کلاکوٹ چہ وتی گوستانکی شان و شوکتا کپتگ و مئے شمئے بادشاہیں پیرک تاجداریں بادشاہ رادمان ءِ دود و داب ءِ برج و بیرک بیران بوتگ انت۔ ملکانی کٹم کہ رادمان ءِ بیرگیں رند و راہ انت، حجازی گلام چوکیں ملایانی داما کپتگ انت و وتی پس و پیرکی دود و داباں پہ شریں نگہپانی ءَ نہ کن انت۔ اودا ملایانی زور چہ زابل ءَ کمتر انت۔ من ترا مزنیں لشکرے دیاں، برو اودے چہ وت برگشتگیں روہ رپتگاں در کن و بلوچی نام، زبان و دود و داباں پدا زندگ و برجاہ بدار۔ گڑا سردار سید ہان ناروئی شیرانی چہ شیرہان یگنانی ءِ فرزنداں، ہما کس کہ یک روچے گوشتگی، اگاں نامم نمیدانی، بگو شیرہان یگنانی۔ اگاں ناما نزانئیگی، بگو شیرہان یگنانی۔ نوں آ واجہ وتی برات ءِ اے ہبرا منیت و گوں سوار و جمازیں لشکرے دیم پہ بمپور ءَ راہ گیپت۔ ہمے درگتا ہم حجاز اندیشیں قاجاریانی روہ رپتگیں حکومت چہ تہران ءَ مزنیں لشکرے روان کنت تاں بمپور ءِ کلاتا بگرنت و رادمان بادشاہ ءِ ملکیں چکانی حکومتا پروشنت و حجازیانی دین و ملائی حکومتے برجاہ دارنت۔ قضا و قدرا چہ اینگر سردار سید ہان گوں وتی لشکرا و چہ آنگر قاجاریانی گرانیں فوج، ہر دوئیں لشکر پد و پیش ماں یک تاہاپیں دشتے ڈیک ورنت۔ سردار سید ہان گوں وتی لشکر ءِ ریشکماش و مستراں شور کنت و گوشیت، مرداں، بیائیت ما شما گوں یک انچشیں توپانکیں کردارے وتا بمپور ءِ کلاتا سر کنیں، تاں اودا قوم گوں مئے اے کارا پہ ما شما رنگینگیں شہد و شکریں پرزونگے تچ کننت۔ اگاں چوش بکنیں، کلات ءِ سردار ہم چہ اے کارا انچوش گل گیپت کہ مئے شمئے پیشوازا گوں کپوتی ہنزادے در کپیت۔ ما شما شر زانیں کہ قاجاری لشکر چہ مزنیں وش آپ و ہوا و سارتیں سرڈگاراں پیداگ انت و بیرگیں دشت و تہاپانی تن و جلاجلیں گرمیا مئے پیما سگت نہ کنت۔ مئے شمئے لشکر ءِ ہر کس گوں یک مشکے چہ آپا پر، شپاسا کہ آیانی اردو ءِ پریں وابا بیت، یک ہولا پتگ و تاچ گوں وتی اسپ و اشتراں سوار و پیادگ آیانی سرا رچیت۔ ہرچی کشگ و زدگ و لپاشگ بیت و میری، ہرچی وابینگ وابینگا بچی گسر و سرگردان بیت و دست پاچہ و جلہتر و بیسار چہ ہر چیزا بے آپ و توشگئے تیاریا گنوکانی پیما جاہ جننت و مئے لشکرئے رندا کپنت۔ یکے چہ لشکرئے کماشان گوشی، واجہ، اے رنگ نکرتگیں مشکانی تہلیں آپ چون ورگ بیت؟ سردار گوں تنزیں بچکندے گوشیت، من اے دشتا نوں شپست و رنگ رزیں استایے چہ کجا بیاراں؟ اے جستئے پسوا ہما وہدا دیاں کہ ما شما پیتکوکی دنز و لورانی پیما بتاچین و دیم پہ تہاپا ہیکراں گلین۔ مئے شمئے سکتریں کار اے جلہتریں جنگی جن و جہا وتی جنین و ہردیں چک و چوریانی دارگ و سنبالگ انت و بس۔ منی واجہیں سرلشکر، اشیا بزان قاجاریانی زدگیں پوج کہ مئے اے دشتا بے ہچ آپ و توشگا تاچیت، ترنئے بلاہ مئے شمئے پریشتگ بیت و آیانی نپسگیریں ملکموت۔ گڑا لشکرئے کماش توار بند بیت استاد۔ پدا پیداک، پیداک یعنی۔ گڑا لشکرئے کماش مننت، گڑا لشکرئے کماش مننت، انچش کننت و زدگ و ٹپی و نامراد گوں مزنیں شکستے پدا تہران و کرمانا پر ترنت۔ سردار سید ہان سوبین و وژنام گوں مزنیں پہرے بنپور رسیت و ملک شاہ جہان ہم انچش کہ سردار سید ہانا پیشچاری کرتگ ات، آیانی پیشوازا در کپیت۔ منی دریں بانک، اے کہ آ چون و چہ پیما بنپورئے حاکم بیت، نوں اگاں ہمے سرگوستا کہ من گوشاں، وت چہ آئی نرشیر و کنگریں بچئے دپا بشکنئے، زرد و شیدائیں دلت شرتر بود کئیت۔ بلے نوں من اے ہبرا گوں تو نہ چہ مزن سید ہانا کہ چہ آئی منگہیں بچ و تنگویں سالارا بنگیج کناں۔ چہ ہما زہمجن و کلاتگیریں راجمان بادشاہئے پرزندا، بزاں چہ سردار مہراب ہانا بنگیج و آغاز کناں کہ روزگارا ہم آ دردانگ چہ مہرا زرباپتیں تاجے سرا داتگ و مہراب ہان نام پر بستگ۔ جی ہو، اے کسہا سردار سید ہانئے زہمجنیں بچ سردار مہراب ہان وت یک جاہے شری سرا پہ تو تلپچ و تالان کنت و دلان بودینیت۔ مہبانو جان، اے سرگوستانی باروا آ چیزے کہ من چہ وتی زانوگریں واجہیں پتا سک باز حیرت کرتگ ات، اش ات کہ آئیا چون و چہ پیما آ مردمانی سجہیں کارانی ریزہکاری، گال و گالوار، شئیر و شربند و تنتنا آ سجہیں بتل یاتا ات و چہ بر کرتگ اتنت۔ عجب بدتر چہ پہکاں باور کن اش ات کہ آئیا جہد کرت آ کار و کردارانی وہد و جاور، ہوا، سارتی و گرمی، سباہانی درپشانی و شپئے تہاری و تاروکیانی زمبہیلی، زمانگئے نامردیانی ڈیہیں کردار ہم پہ یک جلوناکی یے گوشتنت۔ من جہد کناں آئی ء اے گوشتگینانی سرا ادا و اودا گوں یک لبزانکی ادبی چال و پرداچے کمکے رنگ و نماہے بدیاں و بس۔ باریں منی ذہن و زبان ء سمند آئی ء یات ء پراہیں پڑے تیزتکیں سمند ء رسینت کنت یا نہ، بلے وتی جہدا کنان و آیاں گوں ہما امانتداری و تحمل ء پہ تو یک یک ء گوشاں۔ بلوچستان ء یکوئی ء اولی ہدوناکیں شہمیر۔ شپے ساپ و مہکانی، ماہا وتی گردکیں چہرہ چہ رنگینگیں رژنا انچوش سمبہینتگ و نزیک آورتگ کہ ہر دلے گوشیت دستی جن و بگری۔ سارت و ہونکیں مولمیا بمپور ء گرم و سوچاکیں لوار ء جنیں لشکر شکست داتگ۔ جوشک و گنجشکانی سٹ و سما و پلپلی ئیں توار بمپور ء پربریں کنرانی شاہل و شاہڑانی تل و توکا اے مہکانیں شپ ء آرامش ء شاگیں گوانزگا چنڈینیت۔ نرم نرمیں گواتکے ژندیں مساپرانی لوار تاپتگیں چہرگان نازینیت۔ لونجیں ماہ ء مہکانیا من آ بلاہیں ریکستان ء دورتریں پٹا پنچ گنجیں بمپور ء آ برز و مزن پہنات و جلوناکیں کلات چہ دورا دور عجبتیں سپہداریں نماہے داتگ۔ سجہیں میتگ و بازار کمکے دور چہ کلات ء دیم و کش و پہنات آینت و پشتی نیمگا دورسریں دشت و ریکستان انت و بس۔ روباری سردار سید ہان مالکی گوں 10، 15 کس چہ ہمراہاں بمپور کلات چیرا کہ رسنت، گوں اے کلات گندگا ہبکہ و حیران بنت۔ سردار کہ چہ وتی اسپیتیں سمندا ایر کیت، دیما گوں ہمراہان کنت و گوشیت، نہ، نہ، سک شر بوت کہ پہ وتی کلات ء دست آرگ و دژمنانی شکستا بمی و کرمانیانی منتوار نہ بوتیں۔ چیا کہ گوشنت، مہمانداری و میارجلی بلوچانی برزتریں لج و بستار انت و اے سردار بادشاہیں راجمان ماہک ء چک و چکزات۔ سردار مہراب ہان گوں وتی اے پر ہیبتیں کلاتا ضرور پہ ما کارے کرت کنت۔ گوں سردار ء اے ہبرانی اشکنگا چہ آئی ء امیریں عاقل مردیں ہمراہاں یکے دیم ترینی، واجہ، اے گپ کہ تو گوشتنت و انچش انت۔ ہاس اے کہ ما چہ کوہنیں زمانگاں راجمان بادشاہ ء آیگا رند گوں وتی بلوچاں ہمدل و ہمزبان بوتگیں و بازیں بلوچے انگت ماں روبارا زند گوازیننت و اے سپرا ہم سئے چار براتیں بلوچ تئی لاہکیں ہمراہ انت۔ مئے شمئے مراد گلبہار انت، بلے تو اے باروا چے گوشئے کہ ما نوں شیعہ مذہبیں و آ سنی؟ سردار اے باروا چم نہ جنت؟ سید ہان پسوے نہ دنت و وتی نوکر و ہمراہاں پرمان کنت، اسپاں بند انت و کلاتا برز بنت۔ چہ سردار ء بلوچی ہمراہاں یکے دیما گوں کلات ء سپاہیگان کنت و گوشیت، اڑے بچاریت، مئے ہر یک اپسے دیما سئے چار دستوک، چنگل یا لوٹوک، نزاناں ادا شما چے گوشیت، کاہ و اسپس بیاریت بدئیت کہ چہ دور و دراجیں راہے آتکگ انت۔ دیم پہ کلاتا کہ برز بنت، سردار مالکی نوں وتی ہمراہ ء پسوا گوشیت، ہئو میر مہیم ہان، تئی جست ناراہیں ہبرے نہ انت۔ انچوش کہ تو گوشت، مئے مکران ء مردم و سردار سنی انت، بلے بہت یار انت و ادا نوں مزن مریں ناروئی حاکم انت۔ راجمان ماہک بادشاہ بزان آکوب لیث ء چکزات کہ چہ حجازیانی دین و آئینا بیزار بوتگ انت، اے لاہکیں سردار گوں وتی بلوچی دود و داب و ربیت و شعر و شاعریا گیشتر دلگوش انت، تن دین و مذہب و ملا و آیانی دروگ و دراشان۔ من چہ روبار ء پکائیں بلوچاں آئی ء باروا بازیں جست پرسے کرتگ، اشکتگ، اے واجہا وتی شپنندی وشیں محفل چوش کہ رندانی حکومتی ء دورانا سردار چاکر و میر گوہرام ء پیما گوں بلوچی شعر و شاعری و چنگی پہلواناں بنیاد اشتگ۔ آئی ء حب و واہگ گیشتر بلوچی زبان و شعر و شاعری انت۔ آئی ء دربار ء شان و شوکت وشگٹیں پہلوان و وش پنجگیں چنگی انت، نہ کہ دراج جامگیں ملا گوں دروگان و آ عجبتیں سر و منڈیلاں۔ واجہ مہیم ہان، یک چیزے زانے، اے کہ ما شما شیعہ مذہب بوتگین و وتا حجازی مالک اشتر ء چک و چکزات کہ گوشین، اے یک راستیں ہبرے بوت نہ کن۔ ما کجا و حجاز و مالک اشتر و یا استاد عزیز، تئی توار پدا پروش وارت۔ نی چونی کناں من گڑا؟ ہنو شرتر بو؟ شر بو؟ شر انت، شر۔ شر بو؟ صاف انت، شر ہانی۔ ما کجا و حجاز و مالک اشتر و یا اشتر کجا؟ اے یکے چہ ہما بیرگیں دروگان انت کہ پورا مکران ملایاں پہ مئے بلوچاں راہ دور داتگ و گوشتگش، بلوچ خالد بن ولید ء زہزات۔ اے دابیں بے بنیں ہبراں ابید چہ بر جٹ و شپانک دگہ کئے باور کرت کنت؟ بلے نوں تو وت زانئے، آ دابا کہ ملایاں گوشتہ، دین ستکے، دنیا رپکے، چوش نہ انت۔ راستیں اش انت کہ دین رپکے، دنیا ستکے۔ من تو شر زانیں کہ اگاں ملایاں وتی ہبرانی سرا باور بوتیں، سباہ نمازش قضا کہ نبوت بل، یک دمانے چہ مسیتا در نہ کپتنت و ہمودا زانڈ و کنڈ اتنت۔ بلے بژن انت کہ دابویں مردم و عواما من تو سرکش دات نبیں۔ ہمے ہبرانی نیاما کلات ء مزنیں دروازگ ء دپا رسنت و چہ دروازہ پاناں یکے پہ میدان دیما روت و جست کنت، واجہ شما چہ کجا پیداک ات؟ چہ سید ہان ءِ بلوچی ہمراہاں یکے پسو دنت، بگوش سردار سید ہان مالکی گوں ہمراہاں چہ کہنو و روبارا آتکگ۔ دروازہ پان ہزمتکاریا توار کنت کہ کلاتا بروت و سردارا سہیگ بکنت۔ گلامے پہ میدان اشتاپی سردارا سہیگ کنت کہ روباری سردار سید ہان گوں ہمراہاں دروازگ ءِ دپا انت۔ کلاتا سردار ءِ شئیری محفل شپا برجاہ انت و سازانی توار ڈنا جکستگ۔ آ ہمے درگتا کلاتا رستگ انت و اے سازانی توارا اشکننت۔ مہبانو جست کنت، راہی زاناں شئیر وانی تہنا شپا نبیت؟ راہی ساز و زیملانی وشیں وہد و ساہت ءِ باروا گوشیت، مہبانو، نزاناں باریں تو ساز و زیملانی وہد و جاور ءِ باروا چیزے زانئے؟ نہ۔ شپا ہاس دیم پہ گوربام ءَ ساز و زیملانی توار سک وش گوشان کپیت و چہ دور ءَ ہر کس ءِ زردا وشتر شکرینیت۔ پمیشکا گلوکاریں پہلوان وتی شکریں آوازا دو بہرا کننت، چیا کہ سازانی توارا گوں نمب و نود و ہوایا یک مزنیں ہمگرنچی و پیوستے ہست۔ مہبانو گوشی، شریں کہ تو اے پہ من گوشت، من کدی چوش نزانتگ ات۔ راہی گوشی، جی ہو، انچوش انت۔ پمیشکا گلوکار سازانی توارا دو بہرا کننت۔ سرشپی ساز و زیمل کہ سرود و تنبورہ گوں جہلیں زیمرے ساز بنت و گلوکار وتی گٹ و گلوان ساپ کننت و در کارنت۔ شپ نیم و سحرگاہی کہ سرودی و تنبورگی اے وہدا وتی سازانی سیم و اوتاگاں برز کشنت و گلوکاریں شاعر گٹا تاں ہر قدر کہ بوت کنت گوں وتی وشیں الہانا برز کنت۔ اے دوئیں تہراں ہر یکا جتا جتائیں شکریں وشی یے مان انت۔ سردار ءِ دیوانا شئیر و چنگ و سازانی محفل بردم انت۔ آتکگیں مہمان پاداں کہ پہ کلات ءِ سرکپگا ایر کننت، ہرچے کہ نزدیکتر بنت، ساز و چنگانی وشیں زیملانی توارش زردا شرتر پلینیت۔ دیوانا کہ رسنت، پہلوان وتی سازاں بند کننت و سردار آیانی پیشوازا پاد کئیت و گوں یکا دگر ءِ گرمیں گورامبازا رند نندنت و سردار آیاں وشاتک گوشیت۔ چہ وشاتکا رند سردار سید ہان مالکی دیم ترینی، سردار واجہ، پہل کن کہ مئے آیگا شمئے شئیر و شاعری ءِ پلیں بزم و محفل پروشت۔ ہرچنت کہ چہ ما لہتیں بلوچیا باز لبز و گال و گالواراں شمئے ڈولا پہ دلجمی سرپد نبیں، بلے ساز و زیملانی زبان گمتوسیں توارے کہ ہر کسئے دلا پلینیت۔ ما ہم سک باز ہبیگیں، اگن تو وشنود بئے کہ پہلوان پدا وتی شئیر و شاعریا دیما برنت، اے دابا مئے دور و دراجیں راہئے ژندی ہم پرشیت۔ زانیت کہ ما چہ وتی گنجیں مکرانئے ہند و دمگاں باز دور کپتگین و اے روحی وشیں تام و لذتانی وشکوکوئیں کپوتاں دیر انت چہ مئے بہت و تالہئے درچکانی سرا بال کرتگ و بلوچیا سست و نزور انت۔ بلے بلوچی و پارسی برات و گہار انت و پدا مئے رمبا ہم چار پنچے روباری براتیں بلوچ ہمراہ انت۔ سردار بچکندے جنت و پہلوان بلندا گوں وتی ہاسیں اشارہا پرمان دنت کہ سازاں چیر کن۔ گڑا یکے چہ سردار سید ہان ءِ ہمراہیں بلوچاں دیما گوں چنگیان کنت و گوشیت، واجہاں، اگن بیت چہ رندانی شئیرا بنگیج کنیت کہ گوشیت، وش اتن دور و وش اتن باری، وش اتن پیشی دور۔ گڑا پہلوان بلند سرے چنڈینیت، تنبورگا دستا گیت، گوں سرشپی طرزے رندانی ہمے شئیرئے چالا پنجگا تنبورگئے نگرہیں سیمانی سرا گرمبینیت۔ سرودئے استاد ہم کہ دیوانا شریں بلوچی محفلے زانت و اے نوکیں درآمدیں مہمانانی بازیں ہب و واہگا گندیت، نوں وتی چندنیں کمبیلا پہ رندانی شئیرئے سرشپی طرزے ساز کنت۔ رندا پہلوان بلند گوں شکریں شئیربندی دپگالے رندانی دومی شئیرا وانان کنت کہ وش اتن دور و وش اتن باری، وش اتن پیشی دور بلوچانی، دمبگ و سرسینگ گورانڈانی، نوشتنت ورنایاں دل و جانی، رند و لاشار و کاملیں میران، شرط بستگ و جاوگئے تیران، نندگ و پاد آیگ عجب جوانین و چاکری کوٹ و شہر دلارامین، گوں گلابانی شیشگاں سارتین، آر رگاماں پہ موسماں گورتین، سبز اتنت تل و سنج اتنت تازی، ہر گورا بیلانی تک و گوازی، رمبتنت ملائے دپئے شہجو، کوہگوراں سبزک سبز اتنت ہر سو، چاکرئے ہاریں گورمے آتکنت، گوئلواں شیر چہ ماہگاں متکنت۔ یک گوری جت و برنگنیں ڈاچی، ہر گورا گشتنت منگہیں راچی۔ یک گوری ہور گوں زرگری سہتاں، نشتگاں چارکلاں گل و کنداں۔ کاری ایں دہگان و مرد مزن وانیں، کائیگر جتکیں گون اتنت باریں۔ کیلگ و میتاپش بیاینتنت، جمسریں جوہانش چڑاینتنت۔ نوکراں ترندیں بور زاینتنت و ماشش گوں پرماشاں اوارینتنت۔ بورش من بنجاہاں وتی بستنت و پہ گڑ و کنڈ و شیرش رودینتنت۔ آپش من نقشیں کدہاں داتنت، زینش بہ پلی مندرواں بستنت۔ تاں دو شش ماہاش چکرینتنت، گردنش ڈالشاہیں تنک بیتنت۔ رند چہ شکارانی شادہان آتکنت، ٹیکی اش کندان پہ گلی آرتنت، گوں گورانڈانی برتکگیں ونگان و تحفہ و پیشکشاں جنکیگاں۔ کیگدش پیشوازا گلیں آتکنت، پٹریں رندان اے وڑا دیستنت۔ مان وتی زیداں پر بہارینان، سر گنا سربنداں تلاہینان، گوش گنا ڈنڈاری شپیں دران، پاد گنا پادیکاں دو کبلینان۔ شعر کہ تہ ادان رسی، سردار اشارہ کنت کہ پنجگاں دارنت۔ سرود ءِ استاد پہ گومی وتی ساز ءِ ہلاسی ءِ چیلا کشیت و پہلوان بلند ہم وتی آواز ءَ ایر کاریت۔ سردار سید ہان و آئی ءِ ہمراہ چہ اے ساز و زیملانی وشی ءَ پورہ چو کہ تو گوشئے وابے دیستگ و چہ شیرکنیں وابے پاد بیاینت، گوں شادہیں توارے ہمدل و ہمدپ پہلوان بلند و سازگراں شاباش گوشنت۔ کماشے چہ سردار ءِ بلوچی ہمراہاں دیم ترینیت، واجہ، شما گوں اے محفلاں پلین و چشیں روحی جاوراں وشیں، گوں وتی پس و پیرکی داباں مکران پردوسے کتہ پکا۔ مردم اگہ ماہے یک برے چشیں دیوانے بنندیت، نن کدی ہچبر پیر بیت زندا، نن گلیں ارماناں شموشیت و نن وتی پس و پیرکی دوداں۔ سردار سید ہان گوشیت، ناہودگ نہ انت کہ ما تئی اے درگاہ و دربار وتی میارداری ءِ کوہیں کلات زانتگ، آ ہم چہ اے دورسریں راہا۔ سردار جست کنت، زاناں چے بوتگ؟ سید ہان لوٹیت پسو بدنت کہ ہزمتکار شامئے ترشت و دستشوداں دیوانا کارنت۔ سردار گوشیت، واجہ، منی گمانا اگہ تو ہم وتی ہبرا پہ دم گم چہ شاما رند دیما برئے گہتر انت۔ شاما کہ ورنت، چلیم و شربت و تمباکا رند، گڑا سید ہان گوشیت، واجہ، جیڑہ اش انت کہ لہتے کہنویا منا آزار داتگ و منی حکومتش زوربر کرتگ۔ من نوں تئی باہوٹیا لوٹاں کہ منا ناحقیں دژمنانی چک پروشیا مئیل ئے۔ سردار دمانے من یک گرانیں وتومانے کپیت و گڑا پسو دنت، واجہ، گپ اش انت کہ شمئے ہند و دمگ کجا و ما کجا؟ بلے نوں منا سک اناگت گپتگ ات، چون ترا چہ اے قدریں راہے بے یک شریں پسوے رہادگ کرتگ؟ شر، گڑا باندا شورے بریں۔ سید ہان پہ شاتکامیا بانداتیگیں سہبا پگاہ کہ پاد کئیت، اشکنت کہ سردار وتی شہمیریں وزیر و سپاہیگانی مسترا گوشگا انت، باندا تہ دیمی ہپتگا لشکرے تیار کنیت کہ دیم پہ رودبارا روگی انت۔ گڑا ہپتگے رند پگاہی سر گرنت۔ راہے دور و دراجینے بیت و سردار گوں سروک و سالاریں جنگی مردان گوشیت، لشکرا آستہ آستہ دیما پدا پروشی وارت استاد عزیز۔ چے بوت پدا توار شت؟ شر، ہنی پدا شر بی۔ لشکرا آستہ آستہ دیما بریت کہ مزنیں دژمنے مئے پدا نہ کپتگ و ما وابیں دژمنے رندا۔ پمیشکا مدان مدان دیما برویں۔ شپ جاہ و روجاہ کنیں، سلانہ سلانہ وتا پہ آپسراں برسینیں و یک روچے اومان کنیں و پدا راہ گریں۔ بل تنکہ لشکرا چہ جنگا پیسر دم مبرائینیں۔ سید ہانیں مالکی گوشیت، سردار، اگاں شپ جاہ و روجاہ کنیں، اے لشکر بازیں جنگی توشگے لوٹیت، گڑا چون کنیں؟ آ گوں بچکندے پسو دنت، واجہ، زاناں تو نہ اشکتگ گوشتگش، اگدہوں زرتگ دوریں راہانی، توشگوں گونیں سال و ماہانی۔ پمیشکا گوشتگوں بازیں ناہ و آرت و گلہے گوں وت بزورنت۔ روبارا کہ رسنت، لشکر وتا انچوش آسودگ ماریت کہ تو گوشئے نوکی پہ جنگا سر گپتگ۔ لشکری گرانینی بیت و گیشترین جنگی مردم دشتی و کوہستگی بنت۔ اودا گوں مردمی چہ وت و شہری ترین دیم پہ دیم بنت کہ آیانی پیما جنگی تجربت و چالاکی و مزنین داشتے نبیت۔ پمیشکا سید ہانء شہریگین دژمن ہما اول ہلا پروش ورنت و گوں سردار سید ہانا پہ سہل و صلاح رسنت۔ چہ جنگء ہلاسیا رند اے دگہ روچا سید ہان منت کنت و گوشیت، سردار، انوں کہ تو اے قدریں راہے آتکگ ئے، اے اولی رندی انت کہ مکرانء حاکمیں سردارے اے پرگنگا کئیت، گہتریں لہتے روچا ادا بمان ئے۔ اے دابا ہم تئی جنگی لشکر کمکیں وہدے دمے ساساریت و ہم تو گوں وتی اے دستء بلوچ قوما گیشتر پجار بئے۔ روبار آبادیں ملکے و تئی لشکر شام و چاشتا پہ کمکیں وہدے جلیت۔ سردار آئیء اے شورا منیت و گوشی، شریں، کمکیں وہدے جلاں۔ دومی شپا وپسگء وہدا نپاد و گندلانی ایر کنگء درگتا سردار وابجاہا کہ روت، وتی ہزمتکاریا لوٹیت و گوشیت، میر شہمیر، میر شہمیرا بگوشیت کئیت۔ گڑا ہزمتکار میر شہمیرا کاریت و وت روت۔ سردار دیما گوں آئیا کنت و گوشیت، میر شہمیر، اولی روچا کہ سید ہانء کہول منی درود و درہباتا آتکگ اتنت، من مہرنگیں جنکے دیست کہ بگوشئے نشتگیں کاڑے ات۔ تو باندا چہ آیانی نوکر و مولداں درکشی کن، باریں آ جنک کہ منی گمانا باید انت سید ہانء جنک ببیت، نشتگیں کاڑ و نام نگپتگینے یا نہ؟ شہمیر پسو دنت، جی شریں واجہ، پہ چماں۔ بانداتیگیں سہبا چہ رگبندا رند نیمروچا شہمیر واجہء جاہا روت و گوشیت، سردار، تو ڈنا قدمے نجنے؟ انچوش کہ واجہ سید ہانا گوشت، اے ملکء باگ و بند و آبادیاں کمکے نچارے؟ سردار کہ شہمیرء مقصدا زانت، دمانیا رند پاد کئیت و گوں آئیا اہوتے کنت۔ گڑا شہمیر پہ ادبے دیم ترینی، جی سردار، تو شر زانئے کہ چہ جیروپتیاں بازینے بلوچیا سک شر سرپد نبنت، بلے من پہ ہر ترا برایی ات گوں زرگری زبانے چہ آ مولدا در کشیں۔ آ بانک سید ہانء جنک انت و نامی بانک جمال ہاتون انت و نشتگیں کاڑے۔ باز کسا نام گپتگ، بلے رضا نبوتگ۔ پت و ماتا پہ دو کسا حب بوتگ، بلے آئیا نمنتگ۔ ہما مولدا کہ شہمیرء جستء پسوی جمال ہاتونء باروا داتگ، سید ہانء لوگیا گوشیت، سردارء شہمیریں ہمراہا بانک جمال ہاتونء باروا چہ من جست گپتگ۔ من بلوچیا باز سرپد نبوتاں، بلے چہ آئیء جستا منا چوش گمان انت کہ سردارء دلا نشتگ۔ گڑا بانک چہ مولدا لوٹیت پہ یک دابے شہمیرا بگوشیت کئیت۔ مولد شہمیرا گوشیت کہ بانک ترا لوٹیت۔ آ ہم بانکء گورا روت و گوشیت، جی بانک، ترا منی کارے ہست؟ آ جست کنت، تو زی چہ مئے مولدے جمال ہاتونء باروا جست پرس کرتگ؟ شہمیر پسو دنت، جی نہ، من ہنچو بانکء نام جست گپتگ و بس۔ آ گوشی، نہ، گوں من راستینا بگوش۔ گڑا شہمیر گوں ادب و پرمہریں بچکندے گوشیت، جی بانک، دل جم نیاں، بلے من وتی ہیالا چوش گنداں کہ سردارا شمئے جنک دز بوتگ۔ بانک پسو دنت، میر شہمیر، سردارا وتی مہرانی ہما وشیں نود مئے سرا شنزینتگ کہ سجہیں زند آئیء سرء حیرات انت۔ چہ مئے نیمگا اگاں چوش ببیت، جمالیء بہت چہ زمینا ہپتمی آزمانا سر بوت۔ دگہ چے لوٹیت؟ اے دگہ شپا وپسگء وہدا بانک ہما مولدا کہ سردارء جاہ و جودی پہ وپسگا تیار کرتگ انت، گوشیت، انشپی جمالی کئیت و ترا سوج دنت، سردارء جاہ و جودا چون چون چونا شر کنیت، آ بلدتر انت و ترا سوج دنت۔ جمال ہاتونا ہم کہ سردارء نام و توار اشکتگ و رنگ و بر و براہ دیستگ، یک دل نہ صد دل آئیء دلا نشتگ۔ وہدے کہ چہ ماتا اے ہبرا اشکنت، گلے چانکیت و دلا گوشیت، پدا پروشی وارت۔ نوں وتی دلا شر زانت، ماتئے اے ہبر کہ من سردارئے جاہ و جودانی اڈ کنگا مہگنجیں مولدا کمک کناں، ضرور اش انت کہ منا گوں سردارا کمکے بپجارینیت و آ منا چہ نزیکترا بگندیت۔ پمیشکا ماتئے ہبر و اے کارا چہ خدا لوٹیت۔ گڑا گوں گلے گوشیت، ہاو منی مات، ما وت دژمنداریں مردمین و اے چیزا ہیال گور دئیں۔ ما بایدیں چہ ہما اولی شپا چشیں سرداریئے ایمنیئے باروا مہ اشتیں ہر کس آئی ءِ جاہ و جودا اڈ بکنت۔ چشیں مزنیں سردارانی جاہ و جود ءِ اڈ کنگ ہاسیں زانت و زانگے ہم لوٹیت۔ من وت انشپی گوں مولدیں مہگنج ءَ روان و پہ سلیقہ ءَ اڈش کناں۔ سردار وپسگ ءِ وہدا گوں شہمیرا وتی بادگیرا مان بیت تہ گندیت کہ ہما مہپیکریں کاڑ ہمراہ گوں مولدا تحت ءِ سرا مزنیں گل رنگیں کیسے ایر کنگا انت۔ گوں سردار ءِ رسگا جمال ہاتون آئیا درود و درہباتے گوشیت۔ سردار جست کنت، تو جمال ہاتون ئے؟ آ پسو دنت، جی سردار۔ ماتا گوشتہ تئی گندلاں پہ ایمنی ءِ سببا ما وت ایر بکنیں۔ گڑا پہ نازے سردارا جست کنت، واجہ ترا دگہ چیزے ضرورت نہ انت؟ تئی سرونان ہما دوشیگیں پیما آپ و شربت اشتگ بس انت یا دگہ چیزے ہم بیاریں؟ سردار پسو دنت، مہربانی، ہمے آپ و شربت کہ اشتگ انت بس انت۔ گڑا آ رخصت گیپت و گوں مولدا در بیت۔ سردار دیما گوں شہمیرا کنت و گوشیت، باندا گوں سید ہانا جمال ہاتون ءِ سانگ ءِ باروا وت ہبر کن۔ شہمیر کہ رخصت گیپت و روت، گڑا سردار واب ءِ وہدا دستا سر ءِ چیرا کنت و گوں وت گوشیت، منی اے میارداری چہ آئی ءِ سرداریں پتا اگن گوں اے مہگونگ ءِ سانگا ہمراہ ببیت، گڑا بزاں کہ روبار زمین ءِ اے دور کپتگیں پرگنگ ہم گوں مکران ءَ پہ شری جاہ کپیت و من زاناں چیا کہ گوشنت، ہاک گوں سانگا ہمگرنچ انت و جنئے ملک مردئے ملک بیت۔ اے پیما گوں منی سانگا روبار و جیرک پہ دلجمی گوں گنجیں مکرانا چپسیت و مئے بلوچیں راجمان بادشاہ ءِ ارمان ہم پدا برجاہ بیت۔ وش بات۔ دروت استاد عزیز، دم برات، باز وش طرز ات۔ خیر دوستا، شما پدا اشکت تو واجہ تیمور و اے دگہ دوستاں، اگر شما را ہبری ہستیں، اے تو گوشت کنیت، منت وار۔ چیزے چہ تاریخ والے واجہ تیمور شمارا گپ پیدا ہور کنگی۔ تا ادا من فقط ہما مسئلہ کہ آ مردمانی کہ واجہ سید خان ڈیک دات تنا دشت، ہمد من یک نظرے ہا۔ منی نظر ایش انت کہ آیاں قاجاری پوج نہ بوتگیں، یک مالے جنگ بوتا، چمی بمپور زمینی ہمی در کران و ای واجہاں ڈیک داتا۔ ڈیک کش داتگ انت و شانش گپتہ و ہم مالش پچ گپتہ و ہم گپتش و ای مسئلہ باعث بوتہ کہ ملک کہ حاکم بمپور ببی، ای واجہانی سرا چما اول خوشبین بوتہ و ای بابت پدا سانگبندی کرتہ آئی چوکی مہراب خان۔ یعنی پدا دگہ نزدیک بوتگیں، دگہ شی واجہاں دگہ تہ کلات ہم محرم بوتگیں، سانگ بندی و رند۔ فقط ہمیں چہ من ہست ات کہ تہ پرانتز من اضافہ کو۔ من اشکتہ دوست بوتگیں، یعنی آ قاجاریاں آ سفر نہ بوتگیں، چون قاجاراں اے لشکر پدا کش در ارتباط با محلاتی و اے چیزاں۔ بعد از ہمیں مسئلہ جیروپتی، چون اے جیروپتی واجہاں پدا محلاتی ء تامین دینت و ہمراہداری کننت و آ واجہانی این گروہ وتی اے وتی سیاد و وارث و سانگ بنداں بمپور چے کنے، نو دنبالی پدا ہمشی بی کہ خطرناک بیت و بمپور جنگ بیت و تذکر من در آنچه که اے منی برات وت فقط ہما یکیں پرانتزہ کہ من آ پیمش کتا۔ من تمام اچ۔ منتوار واجہ تیمور۔ باز کسی دی طرز ونت وش۔ بلے واجہ تیمور۔ و یک موردے دگہ منی برات اضافہ کو کہ چنائی و رند ابراہیم خان اے مسئلہ لکھتا۔ ابراہیم خان آنچ کہ مربوط بہ دوئیں مہراب خانان کمی کم لطفی کرتا۔ بخاطر ایشی کہ اے دوئیں مہراب خانان ہم وارث بوتگیں اسپہنات ملکان و ہم آ مہراب خانی گوہار سازین، اے مہراب خانی لوگی بوتہ۔ شان وقت سانگ بندی کرتہ و ہور بوتگیں، ہمشی بوتہ کودتا اش کرتہ و ملک شاہ عالمش چہ کرتہ۔ اما کشگی، اختلاف من سر کشگ انتی با آنچہ کہ نوشتہ ہایی کہ واجہ ابراہیم خان میر لاشاری لکھتہ۔ اے شے مہراب خان کشگ بوتہ در کوہ سگندکی۔ سگندکی یک کوہ نزدیک پہرہ۔ یا پہ شکار رپتہ بوتگ۔ آ واجہ لکھتہ کہ شی دیم پہ کرمان شتہ پہ شکایت۔ حالانکہ چوش نبوتہ، بخاطر ایشی کہ ہمین کہ کرمانیان چنا مہراب خان بدہتہ، چہ ایشیش ہم بدہتہ۔ پچی کہ شی پہکیں لشکر کشیانا اولی شاہ ہمراہ بوتگیں۔ اگہ لارستان اش جتا، اگہ شہداد اش جتا، ای ہر دو ہمراہ بوتگیں۔ و حتی ای آخرگیں لشکر کشیانا آ مہراب خان ہمراہ نبوتہ۔ بخاطر ایشی کہ سنی مستر بوتہ و پدا پادا ہم لنگ بوتہ، معذور بوتہ کہ ہمے دومی مہراب خان بوتہ، شے مہراب خان بوتہ۔ پس بنابراین ہرچی کہ آئی گجر ءَ چہ آ مہراب خان بدہتہ، حداقل چہ ایشی ہم ہمین کہ بدہتہ۔ شی نرپتہ کہ شکایت بکن، بلکہ ادا یک بدبینی وجودی ہتہ۔ بدبینی ایشی بوتہ کہ ہمے زمان اے مہراب خان سانگ بندی کرتہ گوں خاران، ہمے زمان اعظم خان چک ءَ آئی زامات کرتہ۔ ادا یک احساس خطرے برای آ واجہ وجودی ہتہ کہ نو اے مرد و ڈرتر بوگے و ادا جتگش و جند مہراب خان ہم گون نبوتہ، یعنی مہراب خان ناروئی پہ جنگ شے مہراب خان گون نبوتہ، بلے افراد ہمائی بوتگن۔ و آئی کہ کرمان رپتہ شکایت کرتہ، در کتاب وزیری، نوشتہ وزیری کاملا مشخصہ کہ کئے بوتگن۔ آئی بوتہ اعظم خان و ابراہیم خان، یعنی مہراب خانی، شے مہراب خانی چکان بوتگن کہ رپتہ شکایتش کرتہ، نہ شے مہراب خان وت۔ من فقط ای توضیح بہ ای خاطر دات کہ منی برات اشارہ کو کہ چہ رند من ابراہیم خان ہم نوشتہ، ابراہیم خان ای مورد اشتباہ نوشتہ، یک۔ و دومی مورد کہ واجہ ابراہیم خان نوشتہ، ایشی انت کہ شے مہراب خانی چکانا کئے باپانگ وت بنپور داری۔ حالا یک نمونہ بلوچی حساب شما در گیجی کہ پت بکشیں، چکا ہم بروے آدگہ لوگ۔ ولو ایش کہ گوارزاتی بوتگیں، چوش نبوتگ بچہ۔ اے چکاں ایدگران کستر بوتگیں۔ دعا مزن بوتگیں۔ یعنی یکی وہن چوتک آروس بوتگ۔ شان یک رپتہ ءَ مستریں چوکی دیم پہ خاران، چہ خاران و چہ ایرکشان و چہ اینگر و چہ آنگر لشکر جمع کنیں کہ وتی وتی ناکو جیڑہ بکنیں۔ و ناکو ہم اے وہدی ضعیفتر بوتگ، بخاطر کہ ملکان دشمنی بوتگیں، میران لاشار دشمنی بوتگیں۔ ہدف آیانی جیڑہ بوتگ، ولی مات پیش کپتہ۔ پچے مات برات بوتہ، سازیں مہراب خانی گوہار بوتہ۔ ماتیں پیش کپتہ، وتی برات صلح کرتہ۔ اے وہدی کہ چکا یاتگیں، ابراہیم خانی چک، از ہما اول نہ منتا، اعظم خان منتا۔ اعظم خان مستر بوتا۔ اعظم خان صلح مات بہ رسمیت داتا و گوں ناکو کاملا ہما پہ پتی چوکی کرتا۔ ولی ابراہیم خانی چک نہ۔ ابراہیم خانی چک دنبال برنامہ بوتا، دنبال بہانہ بوتا کہ سرانجام دو مردم در آروسی، در ڈمن جت کہ مئی بارانزئی پدا پمشی خون دیں، آ کلین کہ پایینی مئی بارانزئی پدا خون دیں، اعظم خان خون دیں و پدا سانگ بندی کرد۔ صاحب ہاتونی چک ہم دنت ڈمنی واجہان و پدا صلح کنیں۔ شی اصل داستان ایشی، حتی کبزانی ہم مارا ہستے۔ کبز خون، آ چے کلینک، آ کلینک پایینی، کلینک اعظم خانی نہ، ہمے کلینک کہ ناکو شریف خان شا نشتگے۔ کلینک ابوالحسن خانی گوشے فکر کنم۔ حتی کبز ہستیں کہ بابت آ خونانی سہل دوم، یعنی دو تا جنگ بی۔ یکیں جنگ شہ مہراب خان جنگ بی دست آ واجہ، پدا سہل کنے سردراج دے آ واجہ، پدا ابراہیم خان ہما دگہ برات۔ بدون ایشی کہ اے دگہ براتاں سہی ببن، رو اودا دگہ مصیبتے وجود یاری۔ دو مردم جنگ بی، یکے موری، یکے زدگ بی۔ کہ پدا اعظم خان کلینک پدا آ واجہان ملکتن۔ من تمام بچم۔ من یہ توضیحات دا بہ اے خاطر کہ اگر کسی آ کتاب ونتہ بزانت کہ اے جاگہ کم لطفی بوتہ۔ چوش نبوتہ کہ پت بکشیں چوکان و شان پاک ببریں کلا بومپور۔ کاملا غلطے من چہ۔ چوش نبوتہ۔ من تمام بچم۔ ہمے چوکا رپت شکایت کرتہ بہ کرمان۔ آقای وزیری ہم نویسی۔ یعنی از ناکوش خون لوٹتہ۔ و ناکو برای ایشی کہ گوہار زاتان بوتگیں، نبایستی پہ جنگ و جدال تمام ببی۔ برای چہ کہ آیان چہ کرمان ناامید بوتگیں۔ نوں آیان رپتگیں پہ در تلاش بوتگیں کہ ما جیڑہ بکنیں گونی کہ مات تمام کرتہ اے مسئلہ۔ چون مہراب خان آئی ما وت شانی مات برات گوہار بوتہ، یک مات و یک پت۔ من تمام واجہ۔ زندگ و ہست بات واجہ تیمور ہمیشہ۔ استاد عزیز، واجہ کزوری شمارے دابرے اگہ لوٹیت گیش بکنیت ہم خالی از لطف نبی اگہ شما چیزی زانیت۔ و ہمے مہراب خانی مات وت میرے بیتہ، از میران نسکنت و مگس و ابتر۔ ہانی بیتہ، ہانی چوک میر گیب اللہ بیتہ۔ میر گیب اللہ میرانی کماش و مستر بیتہ و در زمان وت حاکم مگس ہم بوتہ۔ بعداً دگہ کردان یہتگنت و آیانی مثلا میرانی حکومت از بین رپتہ۔ این شی مہراب خان ہر نظر ڈر بوتہ، از در مردمی ڈر بوتہ۔ دگہ ابتر و برات حاکم بوتہ۔ تا برو بہ واشوک برسی۔ واشوک چک زامات کرتہ ای آخران کہ ہمے مسئلہ باعث بدبینی آ مہراب خان بوتہ کہ نوں گلائش ڈرتر بی۔ من تمام۔ واجہ باز باز وش، اللہ شمارا سلامت بکنت۔ واجہ عزیز جان و تیمور جان، شما مارا بازیں معلوماتے دا۔ اللہ شمارا ہم حفظ بکنت و سلامت باتے۔ من دگہ خاصیں خبری نیست، مرچی واجہ ہم گپ جت و دگہ وقت ہم تمام ہے۔ دگہ برے انشاءاللہ دگہ ہما کہ کسے ظہور شاہ ہاشمی کامل کنیں گڑا۔ مرچی واسطے وشیں، خدا حافظ۔ واجہ کزوری منت وار شپی۔ گڑا دیما روین ایشی کہ چیز واجہ عزیز شما ہور کت کنیت کہ پدا یا نہ، ہبری ہست نہ؟ انچوش دکتر عظیم اگہ شما را ہم ہبری ہور کنیت، منت وار بیں۔ جان، نہ، من ہبری نیست۔